आज बड़े होके क्या बनना है? डॉक्टर पता न बसा दूर پتہ حس گو آز جیویسی جیویسی حس گئی کم تو تلو امس بیات یا امو ون امس یہ امس یہ تک امو امس معمولی تک یہ کس بچ بہ ختم پتہ حس گوس کم تو پور میں پیپر پیپر اس میں ڈاکٹر ہوں نہ نیبر بیٹ سے ڈاکٹر پارٹی یوں آئی اور سٹی ہسپتال ڈاکٹر سمیر کو پتہ سمکل بھی ڈاکٹر صاحب نش تو ون امس یہ کم پرابلم پت گوس بہ اس میں رفتار کی بہت سم بچہ ختم کر چورن وی یہ جن مدد سو گو سور ختم بچے تر تر سکول دی لڑکوس میں پڑھان امی پہ پھر کھی ون ڈے سک لیو دا پرنسپل دا ہیڈ سکول چھوڑا سر آئی ایم سک آئی کین ناٹ اٹینڈ دا سکول یو آر فیتھفلی نیم آئی